اکيون اکين جهڙيون ڪي ڪاريون ڪي ڀوريون، ڪن ۾ ڪجل گهڻو ڪي ته محبت جون ماريون، پر اکيون ويچاريون ٿيون رت روئن يار لئه. ۽ ها سائين منهنجا هاڻي آهن اندر جا احساس جيڪي توهان سان ونڊ ڪجن ٿا. ڪڏهن ڪڏهن دل ايتري ڀرجي ويندي آهي جو انسان وٽ روئڻ کان سواء ٻيو ڪجهه به ناهي بچندو. نه ڪنهن سان شڪايت ڪرڻ جي خواهش نه ڪنهن کي پنهنجي تڪليف ٻڌائڻ جي همت. بس دل جي ڪنهن ڪنڊ ۾ ويهي پنهنجن ئي احساسن کي خاموشيء سان دفن ڪندو رهجي ويندو آهي. ماڻهو منهن ڏسي چوندا آهن تون ته بلڪل ٺيڪ آهين. پر ڪاش ڪو اکين کي پڙهي سگهي ها ته شايد پڇڻ کان سواء سمجهي وڃي ها ته هن چهري جي پويان ڪيترو درد سمايل آهي، ڪيترو درد لڪيل آهي. ڪيتريون ئي راتيون اهڙيون گذريون آهن جڏهن ننڊ اکين کان پري هئي ۽ يادون دل جي دروازي تي بيهي هڪ هڪ ڪري پراڻا زخم کولينديون رهيون. دل چاهيو ته ڪنهن کي سڏي چوان، اچي ويهه مون وٽ، مون کي ڪجهه نه گهرجي، بس ايترو ڪر ته اڄ رات مون کي اڪيلو نه ڇڏجان. پر فون هٿ ۾ هوندي آهي، نالو اسڪرين تي هوندو آهي ۽ آڱر پيغام لکڻ کان اڳ ئي جواب ڏئي ڇڏيندي آهي. ڇو ته ڪڏهن ڪڏهن انسان کي خبر هوندي آهي ته جنهن کي هو پنهنجو سمجهي سڏي رهيو آهي، شايد ان لاء سندس آواز به هاڻي اجنبي بڻجي چڪو آهي ۽ پوء ماڻهو خاموش ٿي ويندو آهي، نه ان ڪري ته درد ختم ٿي ويو پر ان ڪري ته بار بار پنهنجي درد جو قصو ٻڌائيندي ٻڌائيندي انسان پاڻ ئي ٿڪجي پوندو آهي ۽ ڪجهه ماڻهو اسان جي زندگي مان هليا ويندا آهن پر سندن ڇڏيل خال ڪڏهن ڀرجي نه سگهندو. وقت گذري ويندو، ماڻهو بدلجي ويندا، چهرا وسري ويندا، پر ڪجهه يادون اهڙيون هونديون آهن جيڪي قبر تائين انسان سان گڏ هلنديون آهن. اڄ به ڪڏهن اڪيلو ويهي مان پنهنجي دل کان پڇندو آهيان، آخر مون کي ايترو درد ڇو مليو؟ ڇا جي لاء مليو؟ مون ته ڪنهن کي ڪجهه نه چيو، مون ته ڪنهن کي ڏک تڪليف ڪونه ڏني، دل وٽ جواب ئي ناهي. بس اکين مان ٻه ڳوڙها ڪرندا آهن ۽ دل آهستي آهستي چوندي آهي، ڪجهه سوالن جا جواب ناهن هوندا، صرف درد هوندو آهي. ۽ اهو درد به اهڙو جنهن کي انسان سڄي دنيا کان لڪائي سڄي عمر پنهنجي اندر کڻي گهمندو رهندو آهي. شايد منهنجي اندر جا اهي احساس ڪڏهن ڪنهن کي سمجهه ۾ نه اچن پر جيڪڏهن ڪڏهن منهنجي خاموشي توکي اداس لڳي ته سمجهي وٺجان مان خاموش ناهيان. ها مان خاموش ناهيان مان صرف پنهنجي اندر ٽٽل آواز کي دنيا کان لڪائي رهيو آهيان. محبوب سائين!